አርዕስተ ዜና። ኣብ ትሕቲ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስትያን ኢትዮጵያ ትርከብ ኮሚሽን ልምዓት ክርስትያናዊ ተራድኦ ጨንፈር ትግራይ ልዕሊ 2.3 ሚልዮን ብር ዝዋጎም ዝተፈላለዩ ናውትታት ንምክልኻል ቫይረስ ኮሮና ሓገዝ ኣበርኪታ። ኣብ ከተማ ዓድዋ ጸልማት ጉልባ ብምግባር ክትራን ብምፍጻም ህይወት ሰብ ዘሕለፉ 3 ሰባት ካብ 24 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ክሳብ ዕድመ ልቅዕ ማእሰርቲ ክቕፅሉ ተፈሪድዎም። ካብ ቴሌቭዥን ድምፂ ያነ ዝኸበረ ሰላምታና ተቐበሉ ክቡራትን ክቡራናን ዜናታት ምስ ህይወት ጀሚሮም ኣለዎም ዜናታት ሰዓት ኣነ መብራት ንጉስ ብምልክት ቋንቋ ድማ መሰረት ገብረ እግዚኣብሔር ሓቢርናኩም ክንፀንሕ ኢና። ብቐንዲ ነጥታት ዜና ፈሊምና ሕዚ ድማ ናብ ዘርዝሮም። ኣብ ትሕቲ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስትያን ኢትዮጵያ ትርከብ ኮሚሽን ልምዓት ክርስትያናዊ ተራድኦ ጨንፈር ትግራይ ልዕሊ 2.3 ሚልዮን ብር ዝዋግኦም ዝተፈላለዩ ናውትታት ንምክልኻል ቫይረስ ኮሮና ሓገዝ ኣበርኪታ። እቶም ዝተበርከቱ መከላኸሊ ቫይረስ ኮሮናን ቀረባት ምግብን ኣብ ዞባ ደቡብ ምብራቅ ትግራይ ንዝርከባ ወረዳታት ወረዳ እንደርታ፣ ወረዳ ሕንጣሎ ብሓገዝ ተበርኪተሎ መረሰፋ ተወሰኺ ኣሎ። ኣብዚ ሕዚ እዋን ኮቪድ-19 ንምክልኻል ዝግበሩ ሓገዛት ተጠናኺሮም እናቐጸሉ እንትኾኑ ኣብ ትሕቲ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስትያን ኢትዮጵያ ዝርከብ ኮሚሽን ልምዓት ክርስትያናዊ ተራድኦ ጸንፈር ትግራይ ኣብ ዞባ ደቡብ ምብራቅ ትግራይ ንዝርከባ ወረዳታት እንደርታን ወረዳ ሕንጣሎን ልዕሊ 2.3 ሚልዮን ብር ዝግመቱ ናውትታት መከላኸሊ እቲ ሕማምን ቀረባት ምግብን ብሓገዝ ኣበርኪታት ኣለን። ኣብ ጨንፈር ትግራይ መተሓባሪ እታ ትካል ዝኾኑ ኣይተ ዘሚካኤል ቦጋለ እዚ ተላቢዱ ዘሎ ሕማም ንምክልኻል ካብ ዝሰርሕዎ ስሩዕ ፕሮጀክት ብምስላዕ ልዕሊ 2.3 ሚልዮን ብር ዝዋግኦም ናውትታት ዝሓገዙ ምዃኖም ብምግላጽ እዚ ሕማም ጠቕሊሉ ክሳብ ዝጠፍእ ዝገብርዎ ድጋፍ ድማ ኣጠናኺሮም ከም ዝቕጽልሉ ተዛሪቦም። ብኸዚ ሰዓት ዓድና ኢልና ብዓለም ደረጃ ኣጋጢሙ ዘለዉ ናይ ኮቪድ-19 ሕማም ናብ ምክልኻል መርሃ ግብርና ካብ መደበኛ ፕሮጀክትና ወፃኢ እዩ ረይዝ ብል ገበርናዮ ኣስታት 2.3 ሚልዮን ቅርሺ 11 ዓይነት ቀረባት ኢና ቅሪብ። እዚ ስራሕ እዚ ናብ መጀመርያና እዩ ኢልና ኢና ንሓስብ ቀጻሊ ፃዕሪ ገይርና ማለት ዝሕማም እዚ ካብ ዓድና ይኹን ብሰፍሒ እውን ትሪኦ ተላ ካብ ዓለም ስካብ ዝጠፍእ ና ኩልና ፃዕሪ የድሊ ሰብ ኢልና ስለናኣምን ከዚ ንጅምሮ ለለና ስራሕ እምበይ ንውድኦ ስለዘይኮነ ብቐጻሊ ኣጠናኺርና ንኸዶ እዩ። እቲ ዝተገበረ ሓገዝ ዝተረከቡ ዋና ማሕዳሪ ወረዳ እንደርታ ኣይተ ጸጋይ ገብረ ተኽለ ከምኡ ድማ ዋና ማሕዳሪ ወረዳ ሕንጣሎ ኣይተ ደስታ ግርማይ ዝተገብረሎም ሓገዝ ብምናድ ኣብ ወረዶኦም ንዝርከቡ ስኡናት ወገናት ከም ዘውዕልዎ ገሊፆምልና። ብቀጥታ ናብ ተጸገሙ ሕብረተሰብ ዝበፅሕ ናይ መከሮን ናይ ፍኖ ሓገዛትን ካልኦት ናይ ኣልባሳት ልጥዕና ጣብያ ይኹን ንካልኦት ኣካላት እቲ ኮቪድ-19 ምክልኻል ብዘኽእል መንገዱ ናይ 87,000 ለኣክል ሓገዝ ተገይርና ኣሎ። እዚ ሓገዚ ንሕብረተሰብ ክበፅሕ ካብቲ ናይ ልምዓት ወፃኢ ካሊእ ሃፍቲ ብምትእኻ ከምዚ ዓይነት ሰናይ ስራሕ ክግበር ንሕና ድማ ነዚ ያው ብኣግባቡ ተቐቢልና ናብዚ ምልኮታ ኣካል ግዜ እውን ከይወሰድና ከም ነብፅሕ ሙሉእ እምነት ኣለኒ። ከም ወረዳና ትርእናዮ ናብ 1.4 ሚልዮን ሓገዝ እዮም ገይሮም ዘለዉ ነየናይ ኣካል ሕብረተሰብ ኢና ክንሕግዝ ዝብል በብጣዊኡ ምስቶም ናይ ጣብያ መዳርግቲ ኣካላት ብሓባር ኮይና እቶም ናይ ፅጉማት ማንም ክወፅሐሎም ዘይክእል ብፍላይ ድማ መስትናይ ሕዚ ናይ ተንቀሳቂስካ ላዕሊ ታሕቲ ኢልኸን ኩሉ ክበፅሐ ዘይክእል ፅጉም ሕብረተሰብ መን እዩ ዝብል በብጣዊኡ በብቕሸቱ በብኸባቢኡ ተመልሚሉ ተዘጋጅ እዩ ዝኒአ ማለት እዩ። ኣብ ዞባ ደቡብ ምብራቅ ትግራይ መተሓበሪ ኮማንድ ፖስት ምክልኻል ቫይረስ ኮሮና ኣይተ ሃፍቲ ወላሞ ብወገኖም እዚ ገባር ሰናይ ዝገብሮ ዘሎ ሓገዝ ካብቶም ካልኦት ናይ ልምዓት ስራሕቲ ተወሳኺ ምዃኑ ብምግላጽ ኣዝዩ ዝነኣር ተበግሶ ምዃኑ ተዛሪቦም። እዚ ፕሮጀክት እዚ ዝለማዓንቲ ኣካይድዎ ዘሎ ናይ 2.3 ሚልዮን ንኮሮና ቫይረስ ምክልኻል ዝውዕል ደገፍ እውን መቐፀልታ ናይቲ ኣብ ሕሉፍ ዝሰርሖ ዝነበረ ወገን ህዝቢ ኮይኑ ዝሰርሖ ዝነበረ ናይ ልምዓት ስራሕቲ ሓደ መቐፀልታ እዩና ኢና ንወስድ። ስለዚ እዚ ፕሮጀክት እዚ ነዚ ፀገም ዚ ተረዲኡ ከም ዞባ ነዚ ፕሮጀክት እዚ ዝለዓለ ምስጋና እዩ ዘለና። እዚ ገባር ሰናይ ትካል ኣብ ዝተፈላለያ ወረዳታት ትግራይ ብርክት ዝበሉ ፕሮጀክታት ብምስራሕ ማሕበራውን ቁጠባውን ፀገማት ሕብረተሰብ እናፈትሐ ከም ዝርከብ እውን ተሓቢሩ ኣሎ። ንቕፅል ኣለና ክቡራትን ክቡራናን ብዓወት 20 ጉንበት ዝተመዝገቡ ለውጥታት ዝያዳ ክጥጥዑ ሕድሪ ጀጋናየታትና ተሓንጊጥና ኣብ ዝተዋፍርናሎ ዓውደ ስራሕ ብውፅኢታዊ ንምዃን ብዕቱብ ክንሰርሕ ኢና ኢሎም ብውልቀን ብውዳበን ኣብ ዝተፈላለዩ ዓውደ ስራሕቲ እናነጥፉ ዝርከቡ መናእሰይ ከተማኮሮም ኣሰፋ ባይ ዝለኣኸና ሓበሬታ ከምስዕ ክቐርብ እዩ።
ኣብ ከተማ ኮረም ብልዕሊ 45 ሚልዮን ቅርሺ በጀት እናተሃነፁ ዝሓገዩ ፕሮጀክትታት ልምዓት ተመሪቖም መንእሰይ ሰለሞን ደሳለኝን ቴድሮስ የማንን ኣብ ከተማ ኮረም ነበርቲ እንትኾኑ ኣብታ ከተማ መንግስቲ ብዝመደቦ ልዕሊ 45 ሚልዮን ቅርሺ በጀት እናተሃነፁ ኣብ ዝሓገዩ ፕሮጀክትታት ልምዓት ብማሕበር ተወዲቦም ኣብ ምስራሕ እናተሳተፉ ዝርከቡ መናእሰይ እዮም። እቶም መናእሰይ ህንፀቶም ፕሮጀክትታት ልምዓት ብፅፈት ክሳለጥ ዝለዓለ ሓላፍነት ተሰኪሞም እናነጠፉ ዝሓገዩ እንትኾኑ ኣብ በዓል ዓወት 20 ጉንበት ድማ ኣመሪቖም ንምምሕዳርታ ከተማ እውን ኣረኪቦም ኣለው። እቲ ዕድል ብምርካቡ ድማ ሓበን ከም ዝስምዖም ገሊፆም እዮም። እዚ ዕድል እዚ ምርካብና ቅድሚ ሕዝታ ኢነ ነይሩ ስራሕ ነበረይ መንግስቲ ግን ብደቃቅትና ንእሽተን ተደራጅና ንሰርሕ ብዝፈጠረና ዕድል መሰረት ናብ ስራሕትና መንግስቲ እውን ብዝለሃብና ፀረታ ስዒርና ናብ ስራሕትና ኒና ከም መንእሰይ ንሕና ዕድልና ተጠቂምና ማለት ናይ ድላይና ናይ ሓሳብና ክንገብር ምሳሌ ክምሃር ዝደሊ ይምሃር ክሰርሕ ዝደሊ ይሰርሕ ማለት እዩ በቲ ዕድል መሰረት ኣነ ክሰርሕ ስለ ዝደሊ ኣብ ስራሕ ብስራሕ ፊልድ ተሰማሪ እንዳሰራሕኩ ይርከብ ማለት እዩ። እዚ ከዓ ኣያታትና ብዝኽፈልዎ መሪ መስዋእቲ ዝተረኸበ ዓወት እዩ ዝበሉ እቶም መናእሰይ ዕላማታት ዓወት 20 ጉንበት ሽቶኦም ንክወቕዑ ኣብ ዝተዋፍርናሉ ዓውደ ስራሕቲ ውፅኢታዊ ንምዃን ከም ዝሰርሑ ኣረጋጊፆም። ዓዲ ማለት ሃገር ማለት ሰብ እዩ። ሰብ ከዓ ነናይ ባዕሉ እጃሙተ ተወፂኡ ኩላትና ናብ ፅቡቅ ደረጃ ክንበፅሕ ንኽእል ኢና። ካልኣይ ድማ እቶም ትሩፋት ናይ ጉንበት 20 ክንዕቅቦም ይግባእ። ማለት ከመይና ንዕቅቦም? ብስራሕ ኣብ ከባቢና ዘሎ ሰላም ብምሕላው ብከምዝታት ንሕና ንዕቅቦም ማለት እዩ። ንሕና ንመንግስቲ ንሕግዞ ዘለና ነገርታ እዩ። ብልበና ዕድልስ መንግስቲ ብልበና መምርሕታት ተንጥቀም ብጣዕሚ ዓብዪ ጥቕሚ ኣለና ማለት እዩ። ምክትል ከንቲባ ምምሕዳር ከተማ ኮረም ኣይተ ብርሃ ኪሮስ ብግድኦም እቶም ኣብ መሪቕናዮም ዘለና ፕሮጀክትታት ልምዓት ኣካልቶም ውፅኢት ዓወት 20 ጉንበት ዝኾኑ ለውጥታት እዮም ኢሎም። ሪቕናዮ ዘለና ፕሮጀክትታት ወረዳና ብመንግስትን ብህዝብን ከምኡውን ብቤት ማዘጋጃ በጀት ልዕሊ 45 ሚልዮን ዝወዱ 27 ፕሮጀክትታት እየን ሎሚ ዓመት ሒዝናየን ዝነበርና ብክፋል ልምዓንቲ ዘመረቕናየን ካብዚኦም ሓደ እየን። ዘዘራረብናዮም ገለ ነበርቲ እታ ከተማ ድማ ኣብዝሓለፉ 27 ዓመታት ኣብዚ ሃገር ዝተመዝገቡ ዓወታት ውፅኢት ዓወት 20 ጉንበት እዮም ክብሉ ተዛሪቦም። ዝሰምዐኒ ተሓጓስ ሕደጎ ማለት ካብቲ ጭቃር ፀናሕናዮ ኣብ ፅቡቅ መገዲ የናኣትና ከዚ እዚ ልምዓዝዚ ዳደሲት ከዚ ግን እዚ ኣሕና ቶም ማሽለክለክቲ ወይ ብሓደሓደ ነገር ዝሰርሑ ብጥብቂ ኣስጥቕና ጥቕና ይሕዝና ዳብ ዓወት ክነኣት የና ንደሊ ኣብዝ ሓለፈ ናይ ደርጊ ስርዓት እዚ ኣነ ዝፈልጦ ናይ ሰፓ ቢሮ እዩ ዝነበረ እቶም መንእሰይ ተጎጂሎም ባዕላቶም እውን ክኢሎም ንካሊእ እውን ንቤተሰብ እውን ናብሮም ዝመሓየሸሉ ብእንትን እዩ እና ፅቡቅ እዩ ዝረአዩ ዘለኹ እዚ ግን ብዓስ 27 ዓመት ኣብዚ ዝበለ ውፅኢት ርኢና ኒና መንግስቲ ዝገብሮ ዘሎ ኣብ ከተማ ኣብ ገጠር ዝገብሮ ዘሎ ልምዓት እንቅስቃሴ ፅቡቅ እስትራቴጂ ይወፅ እዩ ዘሎ። ኣካላት ኣመራርሓ ወክልቲ ዓበይቲ ዓድታ ከተማን ኣብቶም ዝተመረቑ ፕሮጀክትታት ልምዓት ዑደት ኣካይዶም። ማሕበር ልምዓት ትግራይ ከይዲ ምምሃር ምስትምሃር ዘቃልላ ንኣጠቃቅማ ዝምችዋ 2400 ቨርቹዋል ኮምፒተራት ን50 ካልኣይ ብርኪ ኣብያተ ትምህርቲ ትግራይ ተባፅሕ ከም ዘላ ተገሊጹ። ከም መብሪ መተሓበር ትምህርቲ ቴክኖሎጂ ማሕበር ልምዓት ትግራይ መምህር የማነ ካሕሳይ ከም ዝበልዎ ማሕበር ልምዓት ትግራይ ኣብቶም ዝሓለፉ 4 ዓመታት 6 ህንፀተን ብምዝዛም ንካልኦት ንግልጋሎት ክበቕዓ ዝገበራ ኮይነን ተወሰኽቲ 18 ድማ ኣብ ከይዲ ህንፀት ዝርከባ ማእከላት ሳይንስ ቴክኖሎጂን ተሃንፅ ከም ዘላ 36 ማእከላት ቨርቹዋል ኮምፒተር 36 ድማ ኦፍላይን ዲጂታል ላይብረሪ ብምጥያሽ ተምሃሮ ብኣተሳስባን ክእለትን ፍልጠትን ዝህነፅሉ ዕድል ፈጢራ እያ። ሕዚ እውን እታ ማሕበር ትምህርቲ ሳይንስ ቴክኖሎጂን ንምዝዛም ዝዓለመ 1400 ኮምፒተራት ናብ 50 ማእከላት ሳይንስን ቴክኖሎጂን ካልኣይ ብርኪ ኣብያተ ትምህርትን ይባፅሕ ምሕላው ገሊፆም። እተን ናብ ኣብያተ ትምህርቲ ዝለኣኻ ዘለዋ ቨርቹዋል ኮምፒተራት ማሕበር ልምዓት ትግራይ ናብ ዝሃነፀተን ማእከላት ሳይንስን ቴክኖሎጂን ሓዊሱ ብቢሮ ትምህርቲ ክልል ትግራይ ናብ ዝሓራያ ካልኣይ ብርኪ ኣብያተ ትምህርቲ ዝዕደለ ኮይነን ነውስ ወከፍ ቤት ትምህርቲ ድማ 48 ኮምፒተራት ከም ዝውሃባ ሓቢሮም ኣለዉ። ኣብ ከተማ ዓድዋ ፅልማት ጉልባብ ብምግባር ክትራን ብምፍፃም ሂወት ሰብ ዘሕልፉ 3 ሰባት ካብ 24 ዓመት ፅኑዕ ማእሰርቲ ክሳብ ዕድ መልክዕ ማእሰርቲ ክቕፅዑ ተፈሪድዎም። ሓጎስ ተክላይ ዝለኣኸልና ሓበሬታ ኣክሊል ዘምካኤል ክቕርቦ እዩ። ተኸሰስቲ ሰሎሙን ተስፋውነይ፣ ሳሙኤል ኮኸብን ዘሚካኤል ንጉስን ብዕለ 3 ሓምለ 2011 ዓ ም ገበን ፈፃምን ተሓባባርን ብምዃን ፀልማት ጉልባብ ብምግባር
نممهر محر قبر يسوس كتران بمفتسام تنفاسو عاتيوم كموت كام مقبار بتوساخي زنبرو غنزب النبرات وسيدوم يميبل زقرب خسيم نزك مرمر تسان حما أخلاي بيت فرد مدب مقابا ايا عدوى بعلت عصر تشومنته تاش عور حكلة تشان عصر تخلطان عمت مرت عبا زوعالو مقابا ايا تخصصتي كابا عسران اربعة عامت صنع ما عصرتي خس كابا عدم اللي كعما عصر تخلصعو تفريد ومعلوم قدماني تخصصي او عسران تركان سالسان شوعاتن كوزو اللغة عاد فقر سلطان مشتي بناي عسران اربعة عامت صنع عصرات كالاين سالسان تخصص درما او عسران تركان سالسان شومنتن كوزو اللغة عاد فقر سلطان مشتي اتلوم بناي عد ملكه صنع اسرات قطعات مهو تصعو بمولدمزي توسينو دحري وسانه بيت فردي زرار بنايو مسدران مسارحتن مواتي بتتواهي بزولو وسانه عقوبات كم زخونو قاليصوم يوم بناي زوبا فردي صبو كم تفرده تفتح كم زراهبنا معنا بقى حنقسيه قطعلاي سيزيوم صبو تمرت كروخو يوم كالوت كم زي كغبرو تلو كلهم بقى خيد دخيمنا خيولو سكعزا فردزيا بتعمي متعيرو نا دستنيا اي بتفردي عجيبه حجز اللي مخون زرقاقس بك حج اللي كل الناس كلنا حج اللي كاب زمان مسك مهر كل اللو وتوم وهبت ريت وسيخوم تستفد صما جبن قب فتحنا خراكب زسعر واكلات ون امس جينوميم بقى كافت تصبخون العلي كوين اللي بتعمينا مزي مسكت مرميرم زي ابزي كل درجه ابزي حملي بتعمي مسكت بوليس كتم عدوى بيت فردي زوبا عدوى كمس جينوم يدلي معناتي زي حقنا قيسو لينا نبل بزقات امز دمص ويانا ون قدم هزي كساب استفلا لي بوتاتات كسا مقابر كي ترفه نبيته سو نازراربه تحق نخوص عبي صار زغبر ميديا يو نتاع من فتوى دمص ويانا ون بزقات من هنا دمص ويانا ون تنكيو نبل البوليس نقولو من حدارن نصطط اكلات نمسكن معناتي كلو كابز فرد سمهيرو كاب حما اتكبار كقطبن كاب حقي كم زي ملص كفل لصني غبا خبل دما تزاري بمالو نغطل لنا كبراتنا كبرانا أبي تبيع بزحلف عسران أربعة ساعتات نحموش تشحن سلسان أربعة سبات بستقر مرمرا لابلاتوري بفيروس كورونا استتحزو تيس عن حموش تنسبات كمسترغبو من استرد عنا فليت ومكابتهم بات فيروس متحزو مسترقاقصو وتم تيس عن أربعة يتبيع وان تغنو حدد ما هندو يتبايلو بات فيروس تتحسبات عربي أمكاب عصرت حموش تكساب سبانيا مخانو مزقالس من استرد عنا دكتور اللي عتدسة سبعا حدا ندك تبعتو عسران أربعة دك نسيكم زغنا حبيرا ات فيروس كاب استرغبو مسابات حمسان شدشتان كاب الدساوة سلستة كاب تقرأي حموشتة كاب محراء عسران خلتن كاب أرمية حادث سب دماء كاب كل العفاركم ودماء سلستة سبات كاب حرار خلت سبات دماء كاب كتما دريروان سلستة سبات دماء كاب كل السوماليان كم زخونو اتن منيستر أفليت أنا لوا كاب منيستر تعنا استرخب حبريتا كم زمال أختون اتكثت الوزن لهم كاب تلفزيون دمس عينة زينات تمسيوت يوم حز دماء سبات سبورتك أربع يوم حي لهم كروس سلام تانا نناب زلخوم يبزح كبرات ملكت دحان دطان يحقوم كاب دمتعان تلوجين زينات سبورت ساعت النهو بتنوشت عد حبر تاك جمر حلقة قانتا انتربرايس راح تماي ملغي تابرهانا حمام كورونا فيروس كاب زمت النزة قبل على سبورت يكون ما وحاسيا كمزة صعبة تزاريبوم تتصوت تاك قانتا دما بول قوم لهم مديكا يدو كم زلو حبير يوب برهان تسفو زراري باتيا كم سابق غربي شمي ملغي تابرهانا يبا وكانت انترفايز حلقة كانت خانية كانت حمام كورنا كازمت ياو بسبورت متن بتعمي عب يكونوا من درجة بتعمي حمامي قري بتعمي كبير حمامي الحمام زي كازمت جميل وبزح سبورتانيا كابوزحنا قرتا قوالي دي نا بتعمي كفوني قر حمامي دي إذا حس بزخل ساعات تجاواتنا عب سبوغ مرايد مانينا سبوغ مرايد زي قرنا من قدي أسيل كانت ناس كافزي بقوب ساعة دموزنا خفلنا أي أو بقوب أسلاز خفلنا نازل كيبلنا حد سبورتنا بقول كي أجزي يخون على حد بوتا تفيدي سكاف زين نسر هاي زركا أو قانت أنا بزغورة نجار بتعم دستني هاتنا إحنا نقولنا بتعني أسكف عن تمام بزح تشجر سب أنت نازل على تشجرو بزح نجار أنت زقبر حماني ياو نحنا نلكم إنتربرايز تجاوت تاكينا بزغبرنا نستشغر سوات نشتن حاجز لا غبرنا هنا ياو زي حاجز زرك اتصالي لنا انا حسب ياو بزعب بكن فتاري محبتي يعني او تنكاغا ياو كل سومويا نقر بزهونا من قدي او نتنققنا هنا نركب
كل نجار سانتايزر ونام حزنا ننزل عاوز بوك كنتنا نينا يا وانا تسحنت ان هانتي جزائر الحمام زاد في اسنا ونورنا انا قرنهم نسنا لنا ناس محبر فتحونا اتلتيكس عالمنا متابع عنا ترى نجار وسيدوم ابو ودر ساتفو سلسة اتلتات كم بزغط عفليتهم نسلسل يوم دماء كاب خلتك ساب 4 عامت اقادا كم زنبرو اللوم علاو خوينم اتقدماي بيلارساوت ودا دار مركوز زلا استامينس سيشي سيفن تشيك انتقون ابغلتشن عسر تخلتن ودر اولمبيك بوادا زيف قد نترى نجار تتقوم مباريو تمر مرانة سير زلوم سلازي قد مشاو من تعمت نسرحو قبلنا يخلت عمت اقادا تنبير لو غالي استغط عدما كينيو اتليت كيبروش موتاين تقوون نربعة عمتا تتاقيد لو ازدما اب تايوان بستخايد ماراتونيو زيف قد نترانا قرسات اغما اتمر مرا ارقاق تزولم خاليتي نربعة عمتا استغط عدما هنداويت ناينوح راقات قوايت كرانيس كاوريا زيادة ما أول حمس كرم قلت الشن عسرت الشعاتن 25 كيلومتر حقتها بالشفن وردر انترى نقر كمسة غمتن مرسي كتب قزاتو هاي بواون كتكبر اي كالة كبل انسايد زي جيمس تابطي بولم انجلزاوية سيقان تابر ماوز كسام موداتها زعمت بزي سبونسرشيب كمتغزل لمفلات تخايل لهم كاب قلت الشن عسر شواتن كواترا فرنج جميرو أبدر التطاوتا ناي ام سمنان شمون تنستبهالو أونلاين جيمينج تكال كتل الطفت سانحة زاقان تا حزقين كاب تحف واتسازخون ماليا وديا نام ميداك تور ديام كم غنى استغمت أدما أتي ام سمنان شمون تنستبهالو تكال أب انجليز نبورو فقاد بكمشون عمارة هاجر سلس سمن تاليم سلزي نايز تكال ماليلي أرما أب قان تابر ماوز كل سلزي بولو وتم قدم حزوون نام فالت تتبهالو تلتفهم كاب زنبورو بواسات أتحزو كساب كاب ماليا كل علي تبهي للم بز مسرات قانتا برنموز بالمر ليج عصرت سنك جمبر انكلو زخونا حدش نقر تزيت فاتيرو ام سمنان شمون تنزيبو لماليا وديا صوت اكم التكايد تقليس للم تنای مودات هزینه نکن سعی کبرات ملکتی. گانتا پارسن جرمن ماوریو ایکاردی آب گانتا آنمتراف مثل گانتا ایتر میلان آب سوم مکم زمیت حتی جلیتوم. حالا گانتا ناتین من تایت من تولن بزبل مثل گانتا اوت تصالیو بلغه حب گانتا پیجیت آن حماوری ایکاردی آب میچود کم زلو نگلیت آم توی ذکر. آب قطعش آب اسرات اوت تات لیگ آنون عصر تخت شتوات قوت ارخیلی حضور ما خلته این گانتا تا بزگبر اسب مع ماوری ایکاردی به 45 میلیون پوند نبرت پارسن جرمن نمخوان تقریب لام کبابی 45 میلیون پوند دما بقعت ناتر ازو سخ کم زلو تجلیتیم اب فلما 7 میلیون پوند تا تمن لز نبرد کای حضین بشن که ویروس کرونا گانتا فینانس و عقمن سلش دوگده واقو قنص کم زخاله زگاردیان اب زو صحبریتا تبصی بولم كبراتن كبرانن كاب دمصيانه تلفزيون زينات السبور نزياتو مسلو حيل مكروس حبيركم صنحه برخمشت كبراتن كبرانن زيناتاتن مدلواتن دمصيانن تحلفوكم على فيسبوك دمصيانه تكرنياكم ون يوتيوب تويتر تيليجرام اب سرع دما www.dmsyan.com درغصنا كتروخنا تخليكم زيناتاتنا ابززازمنا لنا مستروفو مدلوات تلفزيون دمصيانه برخمشت خنوتنا نتمنى ارسنا كاب كورونا فيروس تحلو ملخص مسيتاي